بزین عیسی بوشو بخانه. ایوأرده ایتأ عالمه مردوم جمع بوستید، جوری کی عیسی و اونٚ شاگردأنٚ ره مجالٚ غذا خوردن نوبو. وختی عیسی فکه فامیلأن انه بیشنوستید، راه دکفتید کی اونه اوسنید و خوشأنٚ مره ببرید. چره کی گفتیدی خو ایختیار جٚه دس بده. دینٚ علمایم کی اورشلیمٚ جا بمو بید گفتیدی، بعلزبول دره و دیوأنه اوشأنٚ رئیسٚ کومکٚ امرأ بیرون کونه. پس عیسی اوشأنه دوخوأده و اوشأنٚ ره چندتأ مثل بأورده و بوگفته، چوطو ایمکان دأره کی شیطان شیطانَ بیرون کونه؟ اگه ایتأ سلطنت خو ضد سیوا ببه، نتأنه پابرجا بمأنه. هطویم اگر ایتأ خانه خو ضد سیوا ببه، او خانه نتأنه پابرجا بمأنه. شیطانم اگر خودشٚ ضد ویریزه و سیوا ببه، نتأنه دوام بأوره، بلکی اونی کار تومام بوسته. یعنی هیکس نتأنه ایتأ قوی مردأکٚ خانه دورون بشه و اونٚ مال و منال بودوزدأنه، مگر اینکی اول اونی دس و پای دوده، بزین تأنه اونٚ خانه اسبابأن غارت بوکونه. آمین شمره گم کی تومامٚ گونایأنی کی اینسان کونه و هر کفری کی بگه، ببخشه به. ولی هر کی روح‌القدسَ کفر بگه، هیوخت ببخشه نیبه، بلکی اونٚ جرم ابدی گوناهه. عیسی ا گبأنٚ وستی بو کی گفتیدی روحٚ پلید دأره. بزین عیسی مار و اونٚ برأرأن بموییدی. اوشأن بیرون بیسه‌ییدی و اینفرَ اوسه کودیدی کی اونَ دوخوأنه. مردومی کی عیسی دور نیشته بید، اونَ بوگفتید، تی مار و تی برأرأن بیرون ایسه‌ییدی و تی دونبال گردیدی. عیسی جواب بده، می مار و می برأرأن کیأنیدی؟ او وخت اوشأنی‌یی کی اونی دور نیشته بید فندیرسته و بوگفته، اشأن می مار و می برأرأنید. هر کی خودا ایراده‌یَ بجا بأوره، می برأر، می خأخور و می ماره.